السلام علیکم دوستو، کیا حال ہے؟ سارے ٹھیک ہو؟ امید کرنا سارے ول ہوسو۔ ویلکم ٹو انادر ولاگ۔ اچھا جی، تکو پچھے ماڑے نال کون؟ السلام علیکم۔ بس صاحب، ٹھیک ہو؟ اچھا جی، اج اساں فائنلی اساں کھاریاں ہاسپٹل جائی رہے ہیں، والدہ صاحب کی لے کے۔ اساں جاتراں کول پجے ہاں۔ اج موسم ہی نا فوگی فوگی ویدر ہویا ہوا ہے۔ ادھر تکو سورج بھی صحیح طرح نہیں ہے۔ اج اگے جھاڑ آئے تے فوگ فوگ بھی ہے، تے آونے اساں کی واپسی تے نا فوگ لازمی ٹکرسی اساں کی واپسی تے، کیونکہ جانے ہی ہو جے ہے تے آونے تے پھر ظاہر ہے نیرا پے ہوسی۔ اساں تقریباً ہن 3:15 ہوئی گئے، جاترا پجے ہیں تے انشاءاللہ تعالیٰ اساں 4:30 یا 4:15 تک اساں کھاریاں ہوساں۔ اللہ پاک خیر کرے، اساں خیری کرے تے خیری آن۔ تے نال چلو اج تساں نے شغل میرا دسنا کیا ہونا وا۔ جانے ایک جگہ تکنا وا جیڑے میں تساں کی آخنا ہونا، پر اتھے پجاں تساں نال گل پھر کرساں۔ اساں جاترا پجے جی، روڈ بلاک ہوئی ہے۔ بہت زیادہ ٹریفک ہے جی، دوواں سائیڈ۔ اساں جاتلا پلے تے پجی آئے ہیں جی۔ ویلکم ٹو بھمبر۔ اتھوں اساں رائٹ ہونا میں، جیسا تساں سارے ہی پتہ ہے۔ سن سیٹ تے کچھ جھاڑ آئے ہوئے، مٹھا مٹھا نظر آ رہا ہے۔ اساں اتھوں لیفٹ مارساں، جانے اساں پٹرول پوائی ساں، آخنے کہ نیرا ہوسی، لیٹ ہوساں، اساں بریک نہ کدرا لانا چاہنے تے سدھے گھر ہی۔ اساں اتھوں پٹرول پوانے آں اٹک پٹرول پمپ ہے تو۔ لیٹس گو، پٹرول پوائی دا جی۔ فٹ فٹ اپنی منزل تے پہنچی گئے۔ سورج تکو جی، بالکل بادلاں وچ چھپ گیا ہوا ہے، دھپ ختم ہو گئی ہے۔ تے ٹائم 3:30 اجے ہوئے۔ اس ٹائم چنگی بھلی دھپ ہونی ہے، تکو سورج ڈب گیا ہوا ہے جھڑاں وچ۔ ادھر اگ لگی ہے سوٹاں کی، بہت گل بانی ہے۔ پچھلے دو ترے دناں تو نا اساں نے گھر بہت زیادہ اے اگ لگی ہونی سی نا، تے بہت زیادہ ترک پیا ہونا سی، کالا شاہ بیڑا ہو جانا سی۔ تے ایک ہور گل، اج دسمبر 22 ہے نا، اے سب تو چھوٹا دن ہے تے سب تو بڑی رات ہے۔ تے 22 دسمبر کی، 22 دسمبر کی۔ تے اس وجہ تو بھی اج سورج نا تھوڑا جلدی ختم ہون لگیا ہوا ہے، اس کی رات جلدی نظر پئی جاسی۔ تے پھر اگے دیہاڑے لمبے ہونا شروع ہو جاسن آہستہ آہستہ، منٹ منٹ، سیکنڈ سیکنڈ، جس طرح 22 دسمبر تک آخری ہونے ڈے، چھوٹا ڈے جیڑا ہونا وا، اس تو بعد اگے دیہاڑاں لمیاں شروع ہو جانیاں، مطلب سیکنڈ بائی سیکنڈ، منٹ منٹ، جس طرح بھی اگے ہونیاں دیہاڑاں۔ تے اس وجہ تے سردیاں بارش بھی کونی اتنی پئی، اتنی بارش آئی کونی، سردی بھی اتنی کونی۔ سکی سردی ہے، سارے پرتے ہیں، میں بھی پرتے ہاں، ماڑے ہوٹھ خراب ہوئے، چیرن ہوئے، دو ترے واری ہوئے، اس بعد بخار بھی، نزلہ زکام بھی۔ فانا صاحب بھی پرتے سن، مدثر صاحب بھی پرتے سن۔ تے فانے صاحب کی تو ہن نزلہ ہویا تھوڑا تھوڑا۔ تے مدثر صاحب، تساں ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک۔ الحمدللہ، انہاں نے بخار شار لے گیا، نزلہ زکام تے فانے صاحب نے ہے تھوڑا سا۔ تے ماڑا بھی اجے نزلہ زکام ہے، بخار بھی تھوڑا تھوڑا ہے، پر نزلہ زکام زیادہ ہے۔ اساں آزاد کشمیر چوکی ہن کراس کرن لگے آں جی۔ اگے حدود ہے جیڑی پاکستان ہی شروع ہو جاسی۔ ماشاءاللہ، سورج آیا چڑھا ہے تھوڑا سا باہر تے کتنا سوہنا لگن لگیا ہے۔ ماشاءاللہ۔ پل کراس کری کے آئے، جیڑی چوکی آونی ہے نا، اے پاکستان ہی چوکی ہے جی۔ اے جیڑے اساں چوکی کراس کرساں نا، پاکستان ہی ایریا چ انٹر ہو گیا۔ تے اگے پھر روڈ خراب شروع۔ اے روڈ پتہ نہیں کدوں بنسی۔ تے بنتی سی سالاں اندر خراب ہو گئی سی، تے ہن تے کافی ٹائم بعد آیا، ہمیشہ کہ ترے چواں مہینیاں بعد آون لگے ہیں، 3 مہینیاں بعد آلموسٹ۔ تے اے تکو کتنی زیادہ ہور خراب ہو گئی ہے۔ فائنلی شکریلے نے پلے تے اساں پجی آئے، شکریلا۔ اچھا، اساں جان لگے ہیں تے واپسی ذرا نیرا ہوسی تے اساں مڑے آپس وچ تے اماں نال گل کرن لگے ساں، واپسی دھند ہوسی۔ ہن ووٹ لینے آ، تکنے آ کیڑا کیڑا بندہ ووٹ بانا ہے بھی واپسی دھند ہوسی تے کیڑا کیڑا بندہ آخنا ہے نہیں ہوسی۔ آئے فانا تے مدثر صاحب، تساں دوئے دسو ہاں۔ نہیں ہون لگی۔ نہیں ہون لگی۔ نہیں، دوئے آخنا نہیں ہون لگی تے والدہ جی تساں؟ نہیں ہون لگی، صبح نے ٹائم ہونی ہے۔ صبح ٹائم ہونی ہے جی، انہاں ترے آخیا نہیں ہونی تے میں آخیا ہوسی۔ چلو تکنے آ جے واپسی دھند ہوئی نا، تے اسے ولاگا ہی دساں میں۔ میں تے پہلے آیا سی، چلو کھاریاں واپس آئی جاساں، ولاگ بعد ہی اینڈ کرساں، پر اے ہے کہ واپسی تے ہن دساں کہ دھند ہوئی ہے کہ نہیں ہوئی۔ ہن بس دسنا پیسی کہ ووٹ سارے نہ ہونے پر تے میں کلے ہی ہونے پر۔ چلو اللہ پاک خیر کرسی، اللہ پاک مدد کرسی۔ اے سرکار، کیمرہ بند ہویا تے فانا صاحب بھی بولنے، پاکستان کیا پتہ ہوئے فوگ تے۔ اماں آخنے، اے تے ہن ہی تھوڑی تھوڑی پئی ہے تے واپسی تے ہوسی۔ میں نہیں ہن دو ووٹ نہ آنے تے ایک ہور اگے تکو تساں ہن۔ اے تکو اگے ہن سٹل، ہن ہی فوگ اتھا آون لگی ہے۔ اے تکو اگے جے دن نا ٹائم ہے۔ اے تکو کتنی نہرے پر فوگ آئی ہے، نال دھوڑ وی تے فوگ وی آئی ہے۔ اے تکو دھندلا دھندلا نظر آ رہے تساں کی۔ تے ایک ہور گل ہے، تھوڑی ہوئی زیادہ فوگ ہوئی، پر ہوسی سی، اے نہ ہے وی اے کہ مٹھی جی آئی ہے، ہو یا فوگ ہوسی سی وی۔ اے ویسے دسنا فوگ آپسی صحیح، مسٹ آپسی ہے۔ فائنلی میں اپنی فیورٹ جگہ پجی آیا۔ اے جگہ ماڑی بہت فیورٹ ہے۔ اس راستے پر نا اے جگہ جو سفیدے لگے تے اے بوڑ بڑی جی لگی ہے نا، اے ماڑی بہت فیورٹ ہے۔ ہالا جی تمبو لگے لا نا۔ لا۔ میں ہے تساں کی لا دے تے واپسی تے چال ایسا کھانا جڑا کھا لوے۔ فائنلی اس جگہ پج آئے آں جڑا میں تساں کی آخیا سی کہ اس جگہ وی جاساں سردیاں تو اتھا وی ولاگ بناساں، پر اے کہ سردیاں شروع ہوئیاں تے میں بہارے پرتے آواں، ہن بہارے چ ہی آں فی الحال۔ تے اج وی بہارے چ ہی ڈاکٹر کول جان لگے آں۔ تے ہن اے جگہ وے، اے سامنے تساں کی ساری نظر آون لگی ہے نا، اے اتھا گڑ بنانے میں ایسی اتھا ویڈیو آئی گیا بناساں۔ او گنا کٹ کے نا تے ادھر زیادہ تے گنے خالی ہوئے، باڑی مطلب خالی ہوئی ہے۔ ادھر زیادہ باڑی خالی ہوئی گئی ہے گنے والی، تے اساں کول آون ہی نہیں ہویا ولاگ بنان ادھر۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ دو ترے دناں تک انشاءاللہ تعالیٰ کوشش کرساں، آئی کہتا ہے ولاگ کس طرح بنا، گڑ کس طرح بنانے، او تساں سارے نال شیئر کرساں۔ فائنلی اساں ٹرین نی پٹری تے پہنچ آئے ہاں جی۔ او تکو جوان سارے اپر ہی بیٹھے ہونے، جے ٹرین گزرنی والا بھی اتھی سارے بیٹھے ہونے۔ مین روڈا پر اساں انٹری مارن لگے ہیں جی۔ الحمدللہ مین روڈا پر اساں آئی گئے۔ اساں مین روڈا پر آئے ہیں تے دور دور تک تھوڑی تھوڑی دھندلی ہے۔ ہن تکو فوگ نظر آون لگی ہے، تاں آمنے کیا بنسی؟ دھوڑ ہی ہے، فوگ زیادہ ہے۔ تکو نا دور تک ادھر بھی تکو تاں وی تساں دھوڑ ہی نظر آوسی، سوری، فوگ نظر آوسی۔ لو جی، ایک بار پھر اساں چرسی تکا کی کراس مار کے جلے ہیں جی۔ ہاں جی، چرسی تکا لیو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اج تے ٹائمے نال ہی لائٹاں بل گئیاں نے۔ اجے تے 4 وج کے 8 منٹ ہوئے نے۔ تکو جی۔ ویلکم ٹو کھاریاں۔ اتھے اگے ہن بڑیاں گڈیاں آ گئیاں، میں کافی سلو گڈی رکھی سی وی، تے ساتھ ساتھ کی، پر اے تے بڑیاں گڈیاں آئیاں۔ اے نظر آ گئی ہے۔ ویلکم ٹو کھاریاں جی۔ کھاریاں شہر پہنچ چکے ہیں ہم۔ کھاریاں آلیو، کیا حال ہے؟ سارے ٹھیک ہو؟ اساں فائنلی ہاسپٹل پجی آئے ہیں جی۔ ہن تساں سارے نال ملاقات ہونی ہے تھوڑی دیر بعد، کیونکہ اندر کیمرہ الاؤڈ نہیں ہے۔ ملنے ہیں تھوڑی دیر بعد۔ امی چلو مین روڈا تے دھوڑ سی میں مان لینا۔ اتھے تساں کی پتہ ہے دھوڑ تے دور دور تک نہیں ہونا۔ اگے تکو ہاں فوگی فوگی ہویا کہ نہیں ہویا؟ ہویا نا۔ اساں CMH انٹر ہوئی گئے جی۔ لو جی، ویلکم بیک جناب، اساں واپس آئی گئے اور واپس جلے ہیں۔ تکو ہاں جی، جانے ہی اتھے دھند نظر آ رہی ہے، تساں لائٹاں کا نظر آ رہی ہوسی۔ روڈاں نا کیا حال ہوسی، اللہ پاک خیر ہی کرے جی، سفر آسان کرے۔ تے ٹائم تکو ہاں جی، 6:45 ہونے کی 10 منٹ ہے۔ ہاں جی فوجی جی، بائے بائے۔ اللہ حافظ، اللہ حافظ۔ مین روڈا پر انٹر ہون لگے ہاں جی۔ فوگی فوگی نظر آ رہی ہے جی، روڈ فوگی فوگی نظر آ رہی ہے، پر اتنی نہیں ہے فی الحال۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کتنی سوہنیاں لائٹاں لگن لگیاں۔ اساں واپسی تے واں جی، تے فوگ اتنی نہیں ہے، پچھے تھوڑی ساری ایسی، پر اتھا ہن بالکل صاف ستھری ہے، دور دور تک نظر آونی ہے، پر وہ بھی آلودگی ہے، شاید بارش نہیں نہ، اس وجہ تو یہ نظر آ رہی ہے فوگ فوگ۔ شکر الحمدللہ اساں کی فوگ کوئی نہیں لبھی فی الحال تک۔ تے جلے اساں وہ جہلم تو انٹر ہوساں نا سرائیں تو اپنی روڈا دا، ادھر پتہ لگسی کہ فوگ ہے کوئی۔ اے تکو جے اساں تھوڑا سا اگے آئے ہیں تے اس طرح، اس طرح وا جس طرح اساں نظر آ رہے ہیں تھوڑا سا دھندلا، اسے طرح وا، اس تو زیادہ اجے تک فوگ کوئی نہیں آئی۔ اسے طرح فی الحال جے سٹل آون لگی ہے۔ تھوڑا سا پچھے صاف ہوئی سی، جنہاں میں کلپ بنایا ہوا ہے، اور ہن تکو فل ہوئی گیا ہوا ہے۔ لو جی، اساں میرپور بورڈ آ گیا ہوا ہے۔ اگوں یو ٹرن ہے نہیں، اس تو اگلا یو ٹرن ہے، یو ٹرن مارنا ہے میرپور۔ اے لو جی، اساں یو ٹرن آ گیا جی، اتھے یو ٹرن کرنا ہے۔ ابھی یہاں سے لیفٹ مارنا ہے جی۔ یہ ہم لیفٹ ہو گئے۔ ماشاءاللہ، بڑی سوہنی مسجد ہے۔ اساں ہن اپنی روڈا تے پئی گئے، شکریا روڈ ہے۔ تے کہنے راستے کوئی دھند نہیں نظر آئی، کوئی دھند بھی نہیں۔ مین روڈا پھر تھوڑا تھوڑا فوگی نظر آنا سی، ادھر تک کوئی نہیں۔ جس ویلے نا اس روڈا پر آئے آں، ذرا بھی نہیں پتہ لگا بھی تے فوگی شوگی ہے۔ آونے پھر پتہ لگنا سی، جانے تے کوئی پتہ نہیں لگنا، تک صاف ستھرا۔ الحمدللہ جی، الحمدللہ۔ فائنلی اساں جاتلاں پجی آئے آں، شکر الحمدللہ۔ تا راستے چ کوئی فوگ نہیں لبھی، بالکل سنسان ہی سی۔ مطلب فوگ کونی سی، فوگ ہے سائیڈ سنسان سی۔ باقی ٹریفک شیفک نال ہے سی۔ تھکے آں، فٹافٹ گھر پجاں، زکام بھی بگڑے آ۔ گھر پجیے جا کر قہوہ پیے تے سکون ہو جاسی۔ ٹائم 7:45 ہو گئے جی۔ تے اساں گھر پج گئے آں۔ ہن گھر اماں نے لا کے واپس آیا ساں، دس ڈاکٹر کول دوائی نہیں سی تے میں بھی زکام ہویا سی، میں بھی ٹیبلٹ نہیں نا۔ کل کھادے آئے سر پر سکون ہویا سی، اج پھر ادھر گیا سفر کیتا، پھر زکام ہویا گیا۔ میں پھر ایک ہور خوراک گھنی نے، چلو آرام آئی جاسی۔ تے ہن مدثر آوے تے اساں پھر گھر ادھر، تے تساں نال کل ملاقات ہوسی، ٹھیک ہے؟ اوکے، السلام علیکم، اللہ حافظ۔ ویلکم بیک جناب، اج دوسرا دن شروع ہے۔ مارننگ ٹائم ہے، کوئی 10، 11 ہوئے نے۔ ناشتہ اساں چروکنا کری رہے ہیں 9 بجے نا۔ تے ہن میں نیچے جان لگا فانے کول، تے نال اے نیچے امی جی کپڑے دتے نے، آخنے جاؤ درزی کی دے آؤ۔ میں چلو دے ہی آواں، تے نال اساں کدھرے جانا میں، او نیکسٹ ولاگ وچ تساں پتہ لگسی۔ فی الحال فانے کول جلنے آں میں، فانے کول پچھنا کیا کرنا، تے اس کی ریڈی کرنے آں تے جلنے آں۔ تے نیکسٹ ولاگ وچ ملاقات ہونی ہے۔ تو اج نا ولاگ کرنے آں اینڈ۔ آئی ہوپ تساں پسند کیتا ہوسی۔ انشاءاللہ تعالیٰ ملساں نیکسٹ ولاگ وچ۔ السلام علیکم، اللہ حافظ۔ السلام علیکم، کیا حال ہے بزرگو؟ صحت؟ اج تساں بھی آئے ہو نا، مطلب فانا بھی آئے ہے۔ صحت ٹھیک ہے نا فانا صاحب؟ کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ چیک کرو جی، تاں ہی اس طرح کھلارنے سن، کٹھے کرنے تک لے سن، کھلارے ہی نویں اسے طرح ہی ہیں۔ تے کہنے چاہو جانے کدوں اس کی تروڑے ہیں بس ہو؟ دو ایک دھپاں ہور۔ چلو اللہ پاک خیر کرے۔ ہن سرکاراں اللہ رسول والے، انشاءاللہ تساں نال ملاقات ہوسی نیکسٹ ولاگ وچ۔ تے نیکسٹ ولاگ وچ اساں کدھر جا رہے ہیں، اساں فی الحال ہن فانے کو پچھن آیا سا، فانا صاحب کدھر جانا ہے جی، اجازت ہے، تساں کو ٹائم ہے تے جلو۔ تاں کلے آنے سے نے، شامی کٹھے کرنے، او شامی ویلے تک اساں واپس آئی جاساں۔ ہن اساں جلے ہیں کدھر، تے انشاءاللہ تساں نال ملساں نیکسٹ ولاگ وچ۔ تے تساں آپے فرماؤ پھر۔ اللہ رسول والا لائک، سبسکرائب، شیئر کرنا نہ بھولیے۔ السلام علیکم، اللہ حافظ۔ چاچا جان، اللہ حافظ کر چھوڑو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔